سندوسيت كي 78 79 سندوكسيت كا اي اولاد لا يقرا دوسيغا توك دهر او سدح هان جيري مركا وحيالها اي وياك بدل عجائب كا اهي صورك ومانت لي اي صورك وقتك لها وحي شو جيران سمال يارتك رنتي ان سكولكو سيارتي ان وحلي دلوينات بحد له marka markii ulada la qorayay ulada lama qor jirin ardayga ilaa iyo quraanka soo barto marka markii la keenay waalidkii markii ay keenay een ilaahay amarka hawsi aadiyo caafimaadka waa nool yahay aad arkay een Hussein Ilmi aga simi 12 sanadood aga simi waxbarashada ka soo ahaan jiray ayay keenay markii la keenay wax kale ma weydiin wax lagu wariyay قرآن كما تقعنا ها أخري بها ليقولي دي بأنه وان أخري ما كان أخرينا وحل يقولي لولك بسم الله الرحمن الرحيم بكقر لولك هل كان ملكا واحد رسيسا بواك إيو جاي سيدا هل كان رسيسا لكن لولك اللي يقولي بكقر بسم الله دي هنا بحق بكقر بسم الله مركم بسم بسم الله مركم قرآن بها كده دي نوح اللي يسي بواك شن بوغا يار يار او اسكو خوران او كوي ولي بان عدين حسابتا ايو قلن يح حقي با لغا سو حدلي وخا ليدي ترتنكي اسكولكا وخا وانكا او قاتاي اسكولكا تودي ماغي با قادات وانت انا وجهينا دينتا سيخي مرتا مركا هلكاسا اسكولكا توغدير ماغان كو او بخيي غلاس كانا نو فدينا وا ميد كاميدا غلاسيادا dugsigii ugu horeeyay ee magaalada Burco ee xarunta gobolka Togdheer laga sameeyo waqtigii Ingiriiska taariikh lagu qiyaaso 1900 dhowr iyo 30kii dugsigan markii Ingiriisku sameeyay All Elementary School ayaa loo oran jiray markii dambe ayaa Togdheer iskuul loo bixiyay dhismaha dugsigu wax dhibaato ah ma qabo waxa jira 130 qoys oo xilliga dalka lagu soo noqday dadkii dayirta ahaa ee qaxoontiga ee darroor iyo ciidda ka soo guuray inay dugsiga dhex tagay yihiin 130 qoys ee ka hor waxa la raray dad ku dhow 10 qoys ilaa 60 qoys oo la dajiyay xaafada la yiraahdo Reebur Anaaris bay bixiyeen Samir Yimaan hadda 130 waa kuwa rasmi ah degan waxa intaa weheliisa dad waddanka dabadiisa kaga yimi oo ah Ethiopian isugu jira oromo amxaaro oo iyaguna dhulka dugsiga dadka degani ay ka kireeyeen 1978 ilaa 1980 years ayaan iskuulka maamulka ahaa runtaas iskuulkaasi wuxuu xambaarsan yahay taariikh aad u cajiib ah waxaan horta markii ugu horeysay waa iskuulkii ugu horeeyay ee Burco laga sameeyay waxaan galay 3-4kii dee waxaanba laga wareegi jiray in saddex galaas buu ahaa oo saddex galaas hal living-kii halka ka soo jeeda marka dugsigaas ugu horeeyay waxaa kaas imika Togdheer la yiraahdo oo loo oran jiray old elementary school baa loo oran jiray aniga waxaa la yiraahdaa maxamed weyd nuur waxaan macallinimada bilaabay 1959 ayaan ka bilaabay dabadeedna macallin markaan noqday masaadka iskuulkan Togdheer la yiraahdo ayaa la soo bedelay marka ay ahayd 2006kii nimana gabadha halka fadhi aday ku fadhi ha bixitaanka ka soo baxay xafiiska waa qaran waa qaran kibis waa qaran ha barku waa qaranay ay ma arkayno xafiiskayga waa qaranay aniguna waan adigu la soo ka yimi adu waa la xiray marka حكي مركات شري ولا حري لا شنو يتمس الشوان حنا مروا بحلي وني والغر حن معها كل يوم سؤال بقول يو لحدنا يستدي أي أولاد أنا الغر مركا واحد يستدي نيل يا الله كرنيل وحلقونا نيس شري إنا هذا دكتور أنا واحد كم بحي سد حيس ديت كم كم بحي تاريخ بدن aan la soo koobi kan Muhammad Cali dugsiga noobalaha guri weyn halka ku yaalay guriga Muhammad Cali baa isaga degana
وجرو دجنابة كل حول شرين كستويم كباباي وبربري ماله وكبل عبي تعليم تا يوح برشاد سومال لدو كأم بقاضي بهيد دي بدن باك صوم مرتي ولا شيء ذي نبرها لوجيستي تدكو قالين يا بال لورين شري مركو ورنا وحلو جد لي ورنا يسوقل وحلو الحتمر وحلو يديو برعب سوقل عرفتوا إنك قالين يا حال الشيء قا هدول كا حتى أحمد قولن بي إن مال يسوقو شوقو مساجدك متشعك صعين هالك لوجي شيء ذي أو مساجدك إن تاود حيسو يسوقو سيس صعدة وما دورن لوجي شيء دي بدن لوجيستي نبرها بدن أي كسو قارين مركا وحن بعد دسمبر بديك تام مركي دم بنا أتكيسين بدنو سميي ددال بدنو سميي وحكوب بلابي دي أهل كيس محمد علي أبو كوب بلابي عبد الرحمن توري أبو كوب بلابي. سكول وحويان دي والله ما قاعدين خلاه محمد ما أنت عند ديارنا إنه بي إتش دي ما نسكريبتينا وعذقتها محمد ذي أدنى اسمع لك كيف فرتك هو قبته سرقتان أدنى محمد ذي هذا بي إتش دي ما نسكريبتي قرايو بروبوسل كاعي دياريو محمد ذي ديفينغري ومانت قرن عايز صاحلو قرص كده عايز سدا ما نسكريبتي ده لصم عليه يبقى أبليكيشن إس إن سكول كي الدنيا دي ورد وحكي الصعلات قرن عايز صاحلو قرص صاحلو مانت ده واحد لودراف قري إنيشيتيفس كحتر حسابنا مركان شيء خوكلا تغني أنا حسابت سميتشري وحبرنامج كان آكو داوان دونتان تاريخ دا دوكسيغي اوغو هرييي اي قبالة دا باريغا غارهان نمغالة دا برعو اي حرون تا قبال کا توقدير او كهير جلييي آبهي تعلين تا سومالي لان محمود احمد علي مركلانا نقونا اي دوكسيغي لباد اي اوغو هرييي اي دولكا سومالي لان لغهير جلييو انتي آنو برنامج كان ودني وحان لولا كولاني دادكي وحكو بارتاي تاريخ قياس تيدو تهي إلا بقل سنو لغا صوب بلابا وقتيجي وقميستيهي انجريسكو مامولا يي ديگان ندن وقتيجي اي چرتاي دولة دي سوماليا يا انتان اي سومالي لان مدح برناني دي دادي بلاسو نقطي ودوري صدن سنة مرايسا سدح لا مرحلة دودا قوييهان كي كالدوانا اي دوكسيغاني كاقالين قرتاي ايا برنامج كان ندنكو هاينا قاركود أيام الله كلنا أي وقتي بان الله كلنا علم جيجي تعلنت يدبو وقتي آد قرح بدم بان الله كلنا أي دتكون يا رايل استعلاين إن المهلود دال أي علميا اللود دال إنا نيا ينبا مركن دمبل الكورينا دي وقف البيح دوني أيو سيق علي نرس بانو سيق علي حمر بانو كت سي تجني هل كسان هذان كشقيني دي بدي بانو بحني وكشقي يعني ساسي سود بتجني نلاشو